Another success story, of course. Congratulations to all who helped saving a life. باز سلام برسی۔ من نام ہستیں حاجی عبداللہ ایں، عبداللہ گوگلجی۔ و ما ہستیں گردن ہستیں آپریشن بیتا منی۔ و دو منی گردن آپریشن بیتا، دو سنگ منی مثلاً پتری بیتگاں۔ و یک پتری انچو آپ بیتا شتا، یکی آپریشن کتا۔ و اللہ شما جزا خیر بدا۔ و ما امید کناں شما چو غریبان ہم سفر بے، غریبان خیالداری کنے۔ منی طرفا شمارا باز سلام رسی، باز باز ما وش بیتگاں۔ اللہ شمارا خیر عافیت بدا۔ بات دیگہ ما گپ نزاناں کل مانا، منی گپ ہمیشہ ما کماشیں مردیاں، غریبی مردمے، شمارا باز ثواب برسی، حق اللہ تعالی شمارا ثواب ایمان بدا، شما غریبان چستا کنگا ہے، باز غریبان خیالداری کنگا ہے۔ ما کم دستیں مردمے، تکلیفیں، و 1,50,000 منی آپریشن آتکا، و اللہ مہربانی گوستے۔ مہربانی ءَ منی مدد کتا، مانے واد منت واراں۔ و اے گپ من قربان مت نہ زاناں، منی گپ ہمیشہ من طرفا شمارا باز سلام، اللہ شمارا جزا خیر بدا۔ سجہیں پارٹی مردمان درستاں۔ منی گپ ہمیشہ۔ السلام علیکم۔ سلام و درود۔ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ سرجمیں باسک و کمکاراں، شما مدام وش و شادان بات ات۔ مرچی من گوں واجہ عبداللہ صاحب ءَ گوں ما ہم نیاد آں۔ واجہ عبداللہ گردانی نادراہ بوتگ، چونکہ آ یک گریبے بوتگ، وتی علاج ءِ گنجائشی نہ بوتگ، گڑا آئی ءَ گوں اوست ءِ نمائندہانی گوما رابطہ کتگ۔ اوست بحرین کمیٹی ءِ مئے باسکاں آئی ءِ واستہ فنڈ ریزنگ بندات کتگ و ہزار شاباشی مئے بحرین ءِ نمائندہاں، یا یک کاشاپی بہ بی یا کہ سنگت گفر مندش بی، امجد آصف، یا کہ مئے ایدگہ بحرین ءِ سنگت باں، آیانی ہمت و کوششاں چہ مرچی الحمدللہ واجہ عبداللہ ءِ آپریشن سوبمند بوتا و مرچی آ دیم پہ وتی ملک ءَ روگ ءَ انت۔ ما امیت کنیں آئندہ ہم کل سنگت، کل باسک ہرچ مریض ءِ، ہرچ نادراہ ءِ، ہرچ گریب ءِ کمک و مدد کننت۔ جہد پہ ہر کس ءَ، اوست پہ بے وس ءَ۔